الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، بارئ الخلائق أجمعين، باعث الأنبياء والمرسلين، ثم الصلاة والسلام على خير خلقه العبد المؤيد والرسول المسدد حبيب إله العالمين أبي القاسم المصطفى محمد. صلى الله عليك يا رسول الله، صلى الله عليك يا سيدي ويا مولاي يا أبا عبد الله يا رحمة الله الواسعة ويا باب نجاة الأمة ويا عبرة كل مؤمن ومؤمنة يا ليتنا كنا معكم سادتي فنفوز فوزا عظيما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. أطروا أفواهكم بذكر الصلاة على محمد وآل محمد. If a building has four pillars, you know, this every building, it has four walls. Some have more, some have less. But the least amount of walls that a building can have is four. If you bring down one of the walls, what happens? You're left with two other walls. If you bring down the second wall, خلاص, you're left without a building, because a building can't stand on one wall. If a building has pillars, or one pillar, and you bring down the pillar, the building can't hold itself. A building can't hold itself without its walls, without its pillars. So too is faith and Iman. Iman has a pillar that holds it strongly. If you want to have faith in Allah Azza wa Jal, there's a pillar, there's a wall that strengthens our faith in Allah. What is that pillar? What is that pillar? As-salah. As-salatu amudu al-deen. In qubilat, qubila ma siwaha. Wa in ruddat, rudda ma siwaha. Prayer is the pillar of our faith. Without prayer, you don't have faith in Allah Azza wa Jal. You can't say, I'm a mu'min, if you don't pray. Because without salah, you're not a mu'min. You don't believe in Allah Azza wa Jal. You have to pray to keep that faith. As-salatu amudu al-deen. And then, if our salah is accepted, everything else is accepted. All of our a'man, our aza for Abi Abdullah al-Hussein, attending the majalis of Imam Hussein, reciting Quran, fasting in Ramadan, all of our deeds are accepted. But if our salah is rejected, then everything else is also rejected. So how well do we take care of our salah? Do we take care of our salah or no? This is important. We have to make sure that we pray. Our salah is a priority for us. When it's time to pray, when it's adhan, whether it's salatul subh or salatul dhuhr or salatul maghrib, our salah is a priority. We stop whatever we're doing and we go for our salah. If we're playing with our iPads, if we're playing outside, we're watching TV, whatever it is that we're doing, we put it aside
and we go and we pray on time. On time. What time do we have breakfast? At 8 in the morning. Would you have breakfast at 12 noon? No. Breakfast is meant to be in the morning. If you have lunch every day at 1 p.m. at noon, at 1 p.m., would you have lunch at 6 p.m.? No. You don't delay lunch. We don't delay breakfast. We don't delay dinner. So that means we can't delay our salah as well. Because the food that we eat, it's the nourishment for our bodies. Our bodies needs nourishment. It needs food. How do we get our energy? From eating. When we don't eat, we become ill. We lose energy. Salah is also nourishment, but it's not for our bodies. It's nourishment for our what? Our souls. Our nafs. Our soul. Most of you have iPads like this one. How long can you play with an iPad if you fully charge it? How long? 6 hours, 7 hours, right? After 7 hours, 8 hours, you have to what? You have to recharge the iPad. Can you play for 2 days, 3 days without your iPad, with your iPad, and you don't recharge it? Can you? No, you can't. You have to recharge it. Salah recharges us. Salah is the same thing. Salah recharges us. We connect with Allah Azza wa Jal in the morning, and then at noon, and then at night. 3 times a day with 5 daily prayers, we reconnect. Every once in a while, we reconnect with Allah. The same way we recharge the battery. You can't play with the iPad if you don't recharge it. The same thing with our nafs. We can't go on with our daily struggles, with our daily challenges, if we don't pray. If we don't speak to Allah Azza wa Jal. In salah, we speak to Him. We tell Him what we want. We connect with Him. That's the whole point of salah. We have to take our salah seriously. It has to be a priority for us. Nothing is more important than salah. Nothing. Not playing, not TV game, not TV shows, not video games, not your iPad, nothing. If you're out with friends, even if you're out, if you're going on a picnic, before you leave the house, perform wudu. Always be on wudu. Even when you come to the majlis of Aba Abdullah, have wudu. It's good to be on wudu. It's spiritual purity. Perform your wudu and then go. It's time to pray, stand and pray. If you're at a park, you're at a picnic, even at school, wherever you are, pray. Have a mattress with you, a praying rug. There's portable ones that you can take with you. Whenever it's time for salah, stand and pray. And you will see the difference in your life. When you take your salah seriously and you pray on time and you speak to Allah and connect Him, you will see there's a difference in your life. That you're more connected with Allah. It will even affect your schoolwork. You will see that your schoolwork becomes better. You will be better in your homework, in your exams, even in your friendships. On the day of Ashura, in the middle of the battle, a man, one of the companions of Imam Hussein alayhi salam, he told him, Yabna Rasulullah, Hana waqtu salah, that it's time to pray. Imam Hussein, in the middle of the battlefield, imagine the enemies are in front of him and they're throwing arrows at him. He stood and he prayed along with his companions, and they prayed jama'ah. They prayed jama'ah. This is also a lesson for us. If you're at home with your father, with your siblings, pray jama'ah. Don't pray by yourself. The reward will be multiplied. Multiplied. Don't pray by yourself. Pray jama'ah at home. Let's make it a habit. And the parents should make this a habit as well. At home, let's pray jama'ah with the family. The father stands, and then the children, and the mother, and the daughters, we stand in one line and we pray together. How beautiful is it when a family prays together? It's so beautiful. Imam Hussein prayed jama'ah on the day of Ashura. The day that he was killed, he didn't say, no, I'm busy, I'm facing the enemy, I have to fight. No, he prayed jama'ah. And the one who reminded him, he told him, ذَكَرْتَ الصَّلَاةَ جَعَلَكَ اللَّهُ مِنَ الْمُصَلِّينَ. If you come to the majlis of Aba Abdullah and you don't take salah seriously, then you are
You're not a good follower of Imam Hussein alayhi salam. Imam Hussein doesn't want you to come to his majlis but you don't pray. Or you don't take your salah seriously. Then you're not a good follower of Abu Abdullah. This is fake. From now on, we begin taking our salah seriously, inshallah. Wa sallu ala Muhammad wa ala Muhammad. أحسن الله إليكم. قال الله تعالى في كتابه الكريم بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. تخيل أنك في بئر عميق ولا يمكنك الخروج من ذلك البئر. كيف يمكنك أن تخرج ولا يوجد أحد؟ هناك طريق واحد، لا يوجد طريقان، طريق واحد لإخراجك من هذا البئر، وهو ماذا؟ أن يمدوا لك حبلا، أن يمدوا لك حبلا تتعلق بهذا الحبل وتخرج من البئر، هو وسيلتك للنجاة، لا يوجد طريق آخر، أنت وحدك في البئر، لا يوجد من ينجيك، فقط هذا الحبل، حبلك وسيلك إلى الخروج من هذا البئر. طيب، هناك من يذهب إلى التزلق، إلى صعود الجبال، هناك جبال معروفة، البعض عندهم هواية للصعود على هذه الجبال، إحدى تلك الجبال جبال إيفرست في النيبال، هناك من يدفع أموال طائلة وهناك خطورة لعله يموت، بل احتمال الموت أكثر من احتمال النجاة، وتأتي عواصف ثلجية والبعض يعصي في تلك الجبال. هناك طريقة واحدة للخروج من تلك الجبال، وهو ماذا؟ الحبل، أن يرموا إليهم حبلا ويخرجوا من هذه الجبال مع الثلوج، أن يخرجوا بهذا الحبل، لا يوجد طريق آخر. التفتوا إلى هذه الآية أيها الأحبة، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. ما هو حبل الله؟ أن لا نتفرق، هو الوحدة. كما أن الحبل هو الوسيلة الوحيدة للنجاة، لنجاة الإنسان العاصي في البئر أو بين الجبال، الوحدة هي الوسيلة الوحيدة لنجاة المسلمين، أن يتغلبوا على الأعداء، أن يتغلبوا على التحديات، هو الوحدة. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وإلا ما معنى الحبل هنا؟ لماذا الله عز وجل ذكر الحبل لم يذكر شيئا آخر؟ هنا المسألة، هذه المسألة فيها دقة. كما أن الحبل يساعد الإنسان على الخروج من البئر وينجو، كذلك الوحدة تساعد المسلمين على الخروج من الأزمات. عندما تهجم بهم الأزمات، الوحدة هي السبيل، أن يتكاتفوا، أن يتعاونوا، أن يعملوا مع بعضهم البعض، أن يتركوا الخلافات والسباب والشتائم، وأن يعملوا مع بعضهم البعض. صلوا على محمد وآل محمد. الوحدة أيها الأحبة موضوع مهم وفي غاية الأهمية، وقد قال أحد العلماء: قام الإسلام على كلمة التوحيد وتوحيد الكلمة، كلمة التوحيد وتوحيد الكلمة، قام الإسلام على هذين الركنين. المسألة في غاية الأهمية، إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. هناك آيات عديدة تؤكد على الوحدة ونبذ الفرقة والتجنب عما يؤدي إلى الافتراق وتمزق صفوف المسلمين والمؤمنين. القرآن يقول لنا بأن الوحدة نعمة من الله عز وجل، الوحدة بين المسلمين، إذا المسلمون اتحدوا وتعاونوا وعملوا مع بعضهم البعض فهذه نعمة من الله. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. إذن الوحدة نعمة من الله عز وجل.
وإذا كانت الوحدة نعمة فالفرقة ماذا؟ فالفرقة نقمة، عذاب من الله عز وجل. إذا تفرقنا وتمزقنا وصرنا شيعا فهذا عذاب من الله. انظروا، يقول الله عز وجل: قل هو قادر على أن يبعث عليكم عذابا من فوقكم ومن تحت أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا، أو يلبسكم شيعا يعني تصيرون جماعات، تصيرون جماعات، هذا عذاب من الله عز وجل. متى ما أصبحنا جماعات وتكتلات فهذا يعني أننا معذبون من قبل الله، هذا يعني أن الله عز وجل غاضب علينا. بخلاف الوحدة، إذا صرنا يدا واحدة هذا يعني أن الله عز وجل راض علينا، هذه نعمة من الله عز وجل. صلوا على محمد وآل محمد. طيب العالم كيف يتطور أيها الأحبة؟ نحن الآن في هذا الزمان كمن كان يعيش قبل 1000 عام؟ قطعا لا، الأوضاع تغيرت، الأمور تبدلت، الآن التطور الحاصل في العالم ليس له نظير، على الصعيد العلمي وعلى الصعيد الطبي وعلى صعيد التنقل. الآن بإمكاننا أن نتنقل من أي بقعة من بقاع الأرض إلى بلد آخر خلال سويعات، من أقصى الغرب إلى أقصى الشرق خلال سويعات نتنقل. بإمكاننا ونحن نجلس هنا أن ننظر ونرى ونسمع شخصا آخر في نقطة أخرى من بقاع الأرض بث مباشر. هذه الوسائل الحديثة لم تكن سابقا. الإنسان تطور، البشر تطوروا، العالم يتطور باستمرار. كيف تطورنا أيها الأحبة؟ طبعا الجواب الأول من خلال البحث، من خلال الجد والاجتهاد والعمل الدؤوب، وأيضا من خلال الحوار والتعاون. الناس تعاونوا مع بعضهم البعض، وإلا هذا التطور لم يكد يحصل إلا من خلال الحوار والتعاون العلمي. الشركات العظمى تعاونوا، العلماء الأطباء تعاونوا مع بعضهم البعض، توصلوا إلى هذا التطور. الحكومات تعاونوا مع بعضهم البعض، وصلوا إلى هذه الإنجازات. هذا اللقاح، لقاح فيروس كورونا، هل من الصدفة أن هذه الشركات المختلفة فايزر وأسترازينيكا وموديرنا وغيرها جانسون وجانسون توصلوا إلى اللقاح صدفة؟ لا، أنا أتذكر في أسبوع واحد هذه الشركات جميعا أعلنوا أنهم توصلوا إلى اللقاح. فهذا يعني ماذا؟ أنه كان بينهم تعاون، كان يوجد بينهم تعاون حتى وصلوا إلى هذا اللقاح لينقذوا العالم من شر هذا الوباء. إذن العالم يتطور أيها الأحبة من خلال التعاون العلمي، من خلال تبادل الأفكار والتجارب والرؤى، هكذا يتطور العالم. أنت تتعلم مني وأنا أتعلم منك، الحكومات والدول تتعاون مع بعضها البعض فيتطوروا، وهكذا يتطور العالم. نحن اليوم أيها الأحبة ونحن نعيش في ظروف صعبة جدا، نحن نعيش ما بعد داعش، الحروب المدمرة للبلاد. رأينا ماذا حصل في العراق، رأينا ماذا حصل في سوريا، رأينا ما حصل في الدول المجاورة للعراق، واليوم نحن نرى ماذا يحصل في أفغانستان. هذه الأزمة الكبيرة أيها الأحبة، ونحن على وشك أن ندخل في معركة طائفية طاحنة تدمر البلاد جميعا. نحن اليوم بحاجة إلى الحوار بين السنة والشيعة، نحن بحاجة إلى حوار بين المسلمين، بين علماء المسلمين، وإلى تعاون علمي بين علماء المسلمين وبين علماء الشيعة. بحاجة إلى حوار هادئ وهادف يخطو خطوات نحو الوحدة لا نحو التمزق. وحينما أقول بالحوار لا أقصد بتلك الحوارات التي تحصل في مقبرة البقيع، عندما نذهب ونريد أن نزور الأئمة الأطهار يوجد بعض
الأشخاص لا يسمح بالزيارة، وهو يلقي المحاضرات على من؟ على الشيعة، ويسميهم بالمشركين، ويتهمهم بالشرك، وكلها تهم وكلها فتاوى تكفير. هذا مو حوار، هذا لا يسمى بالحوار. الحوار أن نجلس على طاولة واحدة بهدوء بمحبة، أن نصل إلى هدف معين. الحوار أيها الأحبة والتعاون العلمي ليس الهدف منه أن نجعل من السني شيعيا ونجعل من الشيعي سنيا، أبدا. الشيعي يبقى شيعيا والسني يبقى سنيا. الهدف من الحوار والتعاون العلمي أن نتفهم بعضنا البعض، أن نتفهم بعضنا البعض، أن نمنع، أن نقف فتاوى التكفير وأن نكفر بعضنا البعض، خاصة التكفير الموجه إلى الشيعة. نحن دائما كنا ضحية التكفير، هذا يجب أن يوقف، هذا يجب أن يقف، نقف أمامه. والذي يؤدي إلى ذلك هو الحوار الهادئ. يا جماعة تعالوا تعرفوا على عقائدنا، هذه معتقداتنا، هذه عقائدنا، تعالوا وتعرفوا عليها. البعض من إخواننا أبناء العامة يتصور أنه نتهم زوجات النبي بتهم فاحشة، أبدا هذا ليس بصحيح. إذا كان شخص شاذ يدعي مثل هذه الدعوات فهم أيضا عندهم شواذ، أيضا يتهموننا بأبشع التهم. أبدا نحن لا ندعي ذلك، نحن نحترم زوجات النبي، نحن نحترم النبي صلى الله عليه وآله، ومن يقول هكذا فهو يتجاسر على مقام النبي صلى الله عليه وآله. طيب، لكن يتهموننا أنه نحن نتهم زوجات النبي أو نسب الصحابة أو أبدا، لا، نحن لا نسب. أصلا ليس من لغتنا، ليس من ديننا ومذهبنا السباب، نحن لا نسب ولا نشتم. هكذا علمنا أمير المؤمنين عليه السلام: أكره لكم أن تكونوا قوما سبابين، نحن لا نسب. طيب، هذه الأمور كيف نحلها؟ كيف نحل هذه التهم وهذه الأمور التي تشاع حول الشيعة وحول التشيع؟ عبر الحوار وعبر التعاون العلمي أيها الأحبة. طيب، ثم نحن في هذه البلاد نواجه نفس التحديات، السنة والشيعة نحن نواجه نفس التحديات، مسألة الإرهاب والاتهام بالإرهاب. الطرف الآخر لا يميز بين السني والشيعي، يتهم الإسلام بالإرهاب. هناك تحديات، هذا المطلب اللي الآن في المدارس الـ RSE، ما يدرسون الأولاد في المدارس قضايا خطرة جدا، هذا تحدي أمام المسلمين، هذا تحدي أمام من يسكن في الغرب وخاصة هنا في هذه البلاد. كيف نواجه هذه التحديات؟ كيف نجيب عن هذه التحديات؟ الكل سواء في هذه المسألة، سنة وشيعة، كما نحن نواجه هذه التحديات هم أيضا يواجهون. فإذن لابد من التعاون مع بعضنا البعض لنجيب عن هذه التحديات، نواجه هذه التحديات، تواجه المسلمين، حقوق المسلمين في الغرب. ينبغي أن نتعاون مع بعضنا البعض، أن نطالب بحقوقنا كأقليات كمسلمين هنا في الغرب. هذا يحصل عبر التعاون وعبر الحوار الهادئ الهادف الذي لا يتضمن السباب والشتام والشت وكيل التهم لبعضنا البعض. صلوا على محمد وآل محمد. ليس الهدف من الحوار أيها الأحبة والتعاون العلمي أن نتنازل عن معتقداتنا، أبدا نحن لا نتنازل عن شيء من مبادئنا ومعتقداتنا. نحن كشيعة إمامية نحن نعتقد بما نعتقد به بكل فخر واعتزاز، لكن هذا لا يعني أنه لا يمكننا أن نتحاور مع الطرف الآخر، أن نتعاون مع الطرف الآخر، مع سائر المذاهب الإسلامية. نحن أقليات في هذه البلاد، سواء هنا أو في الشرق الأوسط، نحن نحتاج إلى التعاون أيها الأحبة. سابقا إذا نقرأ التاريخ، تاريخ الأئمة الأطهار وتاريخ علماء علمائنا الأعاظم، نرى أنه
لم يكن هناك تقاطع بين المسلمين بين السنة والشيعة أبدا. المسلمون كانوا يعيشون بمحبة ووئام سنة وشيعة. نعم هؤلاء هم شيعة يعتقدون بمبادئهم وبمعتقداتهم، وهؤلاء السنة يعتقدون بعقائدهم، لكن هذا لا يمنع أن يعيشون بمحبة واحترام. كان هناك تواصل، ترى السني والشيعي يعيش في مدينة واحدة، يعيشون مع بعض، يتزاورون ويتعاونون مع بعضهم البعض منذ زمن الأئمة الأطهر. لأضرب لكم بعض الأمثلة لنرى كيف كنا وكيف صرنا. الإمام الباقر عليه السلام، الإمام الباقر عليه السلام كان في المدينة، وفي المدينة كان هناك أئمة آخرون، أئمة المذاهب طبعا، مو أئمة معصومين، أئمة المذاهب كانوا في المدينة وكانوا يحضرون مجلس الإمام الباقر ويتعلمون منه. فهذا مالك ابن أنس، مالك ابن أنس صاحب مذهب المذهب المالكي، حضر عند الإمام الصادق، حضر عند الإمام الباقر وتعلم منه ويثني عليه. انظروا إلى كلماته في كتب العامة، ينقلون عنه مدحا عجيبا تجاه الإمام الباقر. كان يأتي عند الإمام الباقر ويتعلم منه، والإمام يستقبله، ما كان يرفضه، ويجلس معه ويتحدث. وترك الإمام الباقر ترك في عقله وفي قلبه انطباعا عجيبا في مالك بن أنس. هذا بالنسبة للإمام الباقر. نأتي إلى الإمام الصادق عليه السلام. كان أبو حنيفة يأتي ويدرس عند الإمام الصادق عليه السلام، يأخذ منه، يتعلم منه. الإمام الصادق كان هو الأب لأئمة المذاهب، هو المدرس لأئمة المذاهب، كانوا يأتون إليه ويأخذون منه العلم والمعارف ويروون عنه. ولذا يقول أبو حنيفة: لولا السنتان لهلك النعمان. وهذا يكشف عن مدى العلاقة الوثيقة. طيب، كان يأتي إلى الإمام الصادق ويأخذ منه ويتعلم منه. نعم، الإمام الصادق كان يحذر، كان يحذر أبا حنيفة من حب الدنيا وحب السلطة، لكن ذاك بحث آخر. لكن ما كانت أكو قطيعة، حتى مع وجود الاختلاف في النظر، حتى حينما كان ينصحه ما كانت هناك قطيعة. من الذين حضروا عند الإمام الصادق عليه السلام سفيان الثوري، وهذا أيضا صاحب مذهب، لكن هذا المذهب اندرس راح. سفيان الثوري كان يحضر عند الإمام الصادق ويروي عن الإمام الصادق كثيرا، حتى في كتبنا الأربعة عندنا روايات عن سفيان الثوري يروي عن الإمام الصادق. والأئمة سلام الله عليهم دائما كانوا هم المنهل المعين للعلم، الكل كان يتوجه إليهم، هم لم يتوجهوا إلى أحد، هم لم يكونوا بحاجة إلى أن يأخذوا العلم من أحد، لكن الكل كان بحاجة إليهم يأخذوا العلم منهم. والأئمة سلام الله عليهم لم يبخلوا بالعلم، لم يقاطعوا أحد، لم يطردوا أحدا، حتى لو اختلفوا معه كانوا ينبهونه على خطئه وينصحوه، لكن لم يقاطعوا أحد، أبوابهم كانت مفتوحة لدى الجميع. طيب، وهذا هو ابن أبي ليلى القاضي المعروف، الفقيه العامي المعروف، يأتي إلى محمد بن مسلم وهو تلميذ عند الإمام الصادق عليه السلام، يأتي منهم ليأخذ فتاوى الإمام الصادق، يتعلم منه آراء الإمام الصادق. فكان هناك حوار بين محمد بن مسلم وابن أبي ليلى، كان حوار بينهما، كان تعاطي بينهما، كانوا يستفيدون من معارف أهل البيت عليهم السلام. الكليني صاحب كتاب الكافي، نرى أنه الكليني استغرق كتابة الكافي 20 عاما، عشرين سنة هذا الرجل يكتب كتاب الكافي ويجمع الأحاديث عن أهل البيت صلوات الله وسلامه عليهم. من جملة الأماكن التي ذهب إليها دمشق، ذهب إلى الشام، وذهب إلى بعلبك، وهناك علماء من العامة أخذ منهم الحديث
ويروي عنهم في الكافي، أسماءهم موجودة في الكافي، أخذ منهم الحديث النبوي، وهم أبو الحسن محمد بن علي السمرقندي ومحمد بن أحمد الخفاف النيسابوري، فأخذ منهم الحديث. نعم، وهذا تعاون علمي. كذلك الشيخ الصدوق، الشيخ الصدوق سافر كثيرا وذهب إلى بلخ وبخارى، هذه بلاد ما وراء النهر، ونقل الحديث عن المئات من الرواة والمشايخ، أخذ منه علماء السنة، وهو أخذ منهم أيضا، هو نقل عنهم الحديث النبوي وهم نقلوا عنه الحديث النبوي، فممن هو أخذ منهم كان عنده أساتذة. الشيخ الصدوق على جلالته وعلى مكانته عندنا نحن الشيعة الإمامية كان عنده أستاذ سني من أبناء العامة، لكن كان يحمل الحديث النبوي، وهو أبي ناصر أحمد بن الحسين الضبي المرواني، نقل عنه في من لا يحضره الفقيه، ينقل عنه بعض الروايات، وكذلك بعض أبناء العامة أخذوا من الشيخ الصدوق، وهذا يعني أنه كان هناك تعاون علمي وحوار علمي بين الطرفين. أما الشيخ المفيد، الشيخ المفيد فهذا الرجل كان في بغداد، وبغداد أيها الأحبة كان فيها السنة وكان فيها الشيعة، كان فيها حوزة علمية سنية وكان فيها حوزة علمية شيعية، وما كان أكو انفصال بين بعضهم البعض، لا أصلا بعضهم كان يحضر عند البعض. فشيخ المفيد مثلا يقول عنه ابن الجوزي، يقول كان له مجلس بداره بدرب رباح يحضره كثير من العلماء من سائر الطوائف، يعني حتى أبناء العامة كانوا يحضرون عند الشيخ المفيد ويتعلمون منه. ويقول الشيخ الطوسي رحمه الله في وصف الشيخ المفيد في يوم وفاته في يوم تشييعه يقول: وكثر البكاء من المخالف والمؤالف. عجيب، يعني الشيخ المفيد حينما شيع في بغداد حتى أبناء العامة خرجوا وبكوا عليه، زي معناته ماكو قطيعة، معناته كان أكو تعاون وحوار وتعايش. نعم، الشيعي يبقى شيعيا ولا يتنازل عن مبادئه أبدا بقيد أنملة، وكذلك السني يبقى سنيا، ولكن هذا لا يعني أنه لا يمكن أن تكون هناك صداقة ومحبة واحترام وتعاون، بحيث كانوا يبكون عليه في تشيعه، هذا يكشف عن مدى الصلة والتواصل بينهم. وكذلك السيد المرتضى، وكذلك الشيخ الشيخ الطوسي. الشيخ الطوسي في كتابه التهذيب ينقل عن عالمين سنيين، ينقل عنهم الحديث النبوي، وهما أبو علي بن شاذان وأبو منصور السكري، أخذ عنهم الحديث، بالنتيجة هذا حديث نبوي يرويه الشيخ الطوسي عن هذين الرجلين. إلى درجة، انظروا إلى مكانة الشيخ الطوسي، لم يكن طائفيا، كان يبلغ وكان يدرس التشيع ويدرس العلوم الشيعية، الفقه والأصول والتفسير والعقائد والكلام وجميع هذه العلوم، لكن كانوا يأتون إليه ويأخذون عنه العلم، بحيث أعطاه الخليفة العباسي القائم بأمر الله كرسي الكلام، هذا منصب علمي ما أعطاه لعلماء العامة، أعطاه لهذا العالم الشيعي الشيخ الطوسي، كان عند كرسي الكلام يجلس ويتحدث ويأتون إليه حتى أبناء العامة ويأخذون منه. كذلك الشيخ نصير الدين الطوسي كان له أستاذ سني تحت باسم كمال الدين بن موسى، أخذ منه، وعلماء العامة أيضا أخذوا منه، درسوا عنده وأخذوا منه. أذكر لكم قطب الدين الشيرازي، هذا من كبار علماء العامة، وشهاب الدين الكازروني، وصاحب كتاب الشمسية في المنطق، هؤلاء تلامذة نصير الدين الطوسي. نصير الدين الطوسي كان من كبار علماء الشيعة، لكن حضروا عنده وتعلموا عنده وأخذوا منه. شيخ نصير الدين الطوسي له كتاب في علم الكلام
كتاب اسمه تجريد الاعتقاد. أول من كتب شرحا على هذا الكتاب العلامة الحلي. وهناك علماء من العامة من السنة أيضا كتبوا شرحا على هذا الكتاب، شرح تجريد الاعتقاد، مثل شمس الدين البيهقي وشمس الدين الأصفهاني وعلاء الدين القوشجي، كتبوا شروحا على كتاب نصير الدين الطوسي. هذا يكشف عن التعاون العلمي بين علماء السنة وعلماء الشيعة. هناك عالم سني اسمه ابن الحاجب. ابن الحاجب كتب كتابا مختصرا في أصول الفقه، سماه بالمختصر في أصول الفقه. هذا الكتاب كان يدرس في الحوزة العلمية، درسه المقدس الأردبيلي في النجف الأشرف، درس كتابا سنيا لابن الحاجب في أصول الفقه، درسه لتلميذيه صاحب المعالم وصاحب المدارك. بل قام العلامة الحلي بشرحه، كتب شرحا على هذا الكتاب. زين، ما قال هذا كتاب لعالم سني أتركه، لا، كتاب مفيد فيه علم شرحه. صلى على محمد وآل محمد. ثم نرى أن التعاون العلمي بين علماء المسلمين وصل إلى أوجه على يد السيد عبد الحسين شرف الدين في الأزمنة المتأخرة، والشيخ سليم البشري. السيد عبد الحسين شرف الدين رحمه الله كان في لبنان في مدينة صور، ذهب إلى القاهرة والتقى بمشايخ الأزهر، والتقى بالشيخ سليم البشري وهو شيخ الأزهر، وجلس معه وتحاور معه. ثم عندما عاد إلى لبنان استمر الحوار بشكل مراسلات. الشيخ سليم البشري يكتب إلى السيد عبد الحسين شرف الدين بعض الأسئلة، والسيد شرف الدين يجيبه على تلك الأسئلة. فصار يسأله عن المذهب الإمامي وعن العقائد الإمامية وعن الإمامة وعن الولاية و هذه المراسلات جمعت، المراسلات بين الشيخ سليم البشري والسيد عبد الحسين شرف الدين جمعت في كتاب سمي بالمراجعات وطبع. وفي نهاية الكتاب، في نهاية المراسلات، الشيخ سليم البشري اعترف بالمذهب الجعفري، اعترف بمشروعية المذهب الجعفري، والبعض يقول أنه أصبح شيعيا، والمراسلات موجودة، كتاب المراجعات موجود، والآلاف من الناس أصبحوا شيعة، انتموا إلى مدرسة أهل البيت ببركة هذا الكتاب، وقد ترجم إلى لغات عديدة، منها اللغة الإنجليزية ترجمة، وعنوان الكتاب باللغة الإنجليزية The Right Path. بس ما أدري لماذا سمي بهذا العنوان، لأنه يختلف عن العنوان الأصلي، يعني يفترض كان يسمى ب Correspondences، لكن سمي ب Right Path، موجود باللغة الإنجليزية. وصل الحوار إلى أوجه. وكذلك نرى في القرن الرابع عشر يوجد عالمان كبيران في الوسط الشيعي اهتموا بالتقريب بين المذاهب، أحدهما في العراق والآخر في إيران. العالم العراقي هو الشيخ محمد حسين كاشف الغطاء رحمه الله، اهتم بالتقريب بين المذاهب وسافر إلى القدس، وينقل ذلك في مذكراته عقود من حياتي. وجهت إليه دعوة من بيت المقدس من علماء العامة، فذهب إليهم وهو صلى بهم جماعة في بيت المقدس. رجل دين مجتهد مرجع شيعي يصلي بأبناء العامة جماعة، وخطب فيهم خطبة هو يقول استغرقت ساعتين، خطبة بليغة. هو الشيخ محمد حسين كاشف الغطاء رحمة الله عليه كان بليغا، كتبهم اليوم موجودة. لاحظوا بلاغة هذا الرجل، كان يهتم بالتقريب بين المذاهب. هذا في العراق. وأما في إيران، في المرجع الأعلى في زمانه السيد البروجردي رحمة الله عليه اهتم بالتقريب بين المذاهب، وأسس دارا للتقريب في القاهرة، في القاهرة، في مصر، في الأزهر، بجهود من السيد البروجردي أسس دارا للتقريب بين المذاهب. أيها الأحبة، الهدف من التقريب بين المذاهب ليس أن نمحي المذاهب أو أن نتنازل عن بعض معتقداتنا، أبدا أبدا لا نتنازل عن أي شيء من مبادئنا ومن عقائدنا ومن معتقداتنا أبدا، وإنما أن نقرب وجهات النظر، أن نتفهم
بعضنا البعض، أن نمنع فتاوى التكفير. هذا هو الهدف من التقريب بين المذاهب، أن نمنع فتاوى التكفير. وإلا نحن رأينا ماذا حصل بسبب التكفير في العراق وفي أماكن أخرى، رأينا قطع الرؤوس وسبي النساء وهدم القبور، رأينا المعاصي. العالم الإسلامي عانى ما عانى من فتاوى التكفير. الهدف من التقريب بين المذاهب أن نمنع التكفير، أن نتفهم بعضنا البعض، أن يتفهموا عقائد الإمامية، وأن يروا أنه نحن لا نختلف عنهم كثيرا. فقهنا يشابه فقههم، عقائدنا تشابه عقائدهم مع بعض الاختلافات، وهذا لا يدعو إلى تكفيرنا، تكفير الشيعة. وحصيلة هذه الجهود خاصة للسيد البروجردي في مصر لتأسيس دار التقريب، الفتوى المشهورة التي أصدرها الشيخ شلتوت في مصر حينما اعترف بالمذهب الشيعي وأقر به وأصبح مذهبا خامسا في مصر باعتراف من الأزهر. فكتب في فتواه المشهورة أن مذهب الجعفرية المعروف بمذهب الشيعة الإمامية الاثنى عشرية مذهب يجوز التعبد به شرعا كسائر مذاهب أهل السنة، فينبغي للمسلمين أن يعرفوا ذلك وأن يتخلصوا من العصبية بغير الحق لمذاهب معينة، فما كان دين الله وما كانت شريعته بتابعة لمذهب أو مقصورة على مذهب إلى آخره. اعترف بالمذهب الشيعي، اعترف بأنه مذهب مشروع يجوز التعبد به، بل الأزهر استفادت من بعض الآراء الفقهية الشيعية، استفادوا من آراء فقهاء الشيعة. هذه حصيلة التقريب بين المذاهب، هذه حصيلة الحوار والتعاون العلمي. وكذلك السيد البروجردي من جهوده قام بطبع كتاب الخلاف لشيخ الطوسي. الشيخ الطوسي هذا الكتاب الثمين يقع في 8 مجلدات، في 8 مجلدات، كتاب الخلاف، يذكر آراءنا ويذكر آراء العامة، مو رأي واحد، لا، يذكر رأي أبو حنيفة ومالك وأحمد بن حنبل والشافعي وغيرهم وغيرهم وغيرهم، يذكر آراءهم بدقة وبأمانة وبدون استخفاف، لا يستهين بآرائهم، هم يقولون ونحن نقول، هم دليلهم كذا ونحن دليلنا كذا. قام بطبعه هذا الكتاب الذي يهتم بالفقه المقارن، زين. وكان السيد البروجردي يؤمن أن الفقه كثيرا ما هو مشترك بين السنة والشيعة، الأمور التي نختلف حولها تعد على الأصابع، وإلا فقهنا يشابه فقههم في كثير من المسائل، المختلفات هي قليلة. هذا ما كان يتبناه السيد البروجردي رحمة الله عليه، وكان يقول بأن الخلافات بيننا وبينهم ليست بأكثر من الخلافات بينهم هم أنفسهم، المدارس والمذاهب، الخلافات بين الفقه الحنفي والشافعي والمالكي والحنبلي لربما تكون في بعض الأحيان أكثر من الاختلافات بيننا وبينهم بين فقهنا. وهكذا كان يروج إلى التعاون العلمي والحوار العلمي. جماعة من علماء العامة جاءوا إلى قوم المقدسة على عهد السيد البروجردي واطلعوا على كتاب الخلاف، واعترفوا أن الشيخ الطوسي رحمه الله كان ينقل آراء العامة بدقة وبأمانة علمية، وهذا يكشف مدى اطلاعه على كتب العامة وعلى فقههم وعلى أقوالهم. وهذا مو فقط في كتاب الخلاف، هذا ديدن الشيخ الطوسي في التفسير، في أصول الفقه، في سائر كتبه كان يطلع على آراء المذاهب الأخرى ويذكرها باحترام، ولكن يدعم الرأي الجعفري وهذا شيء طبيعي، لكن يذكر سائر الآراء. أنا أتمنى أنه لو كان البعض هكذا أيضا، لو كان الآخرون هكذا يعترفون بالمذهب الإمامي ويذكرون أقوال علماء العام، علماء الشيعة، أتمنى أن علماء التفسير عند أبناء العامة أيضا ينقلون من الشيخ الطوسي ومن السيد المرتضى ومن الشيخ المفيد وسائر علماءنا، لكن مع الأسف هذا لا يحصل. نحن دائما كنا الضحية،
نحن نجل ونحترم الآخرين، لكن مع الأسف لم تكن العلاقة دائما متبادلة بهذا الشكل. وإلى زمان السيد السيستاني حفظه الله، المرجع الأعلى في زماننا، وهو القائل لا تقولوا، يقول عن أبناء العامة: لا تقولوا إخواننا بل قولوا أنفسنا. هذا هو ديدن السيد السيستاني، يهتم بالتقريب بين المذاهب، يهتم بالحوار والتعاون والوحدة ونبذ الفرقة، وهو الذي أصدر فتواه بتحريم سب الصحابة وتحريم التعرض إلى رموز الآخرين. نحن رأينا ما عاناه العراق وسائر البلاد الإسلامية من اللغة الطائفية. صلوا على محمد وآل محمد. نعم، هناك جهة، هناك مدرسة تعارض فكرة التعاون العلمي والحوار الديني. قلنا لا نتنازل عن شيء من مبادئنا وأرائنا. الشيعي يبقى يعتقد بكل ما يعتقد به ويمارس جميع ما يراه مشروعا في مدرسة أهل البيت، لكن هذا لا يمنع من الحوار والتعاون. هناك مدرسة برزت لتعارض هذا الحوار وتصر على التكفير، وهي المدرسة الوهابية. المدرسة الوهابية التي تعاني منها، يعاني منها المسلمون، هذه المدرسة التي جاءت بالتكفير والسب والشت والفرقة والقتل والذبح والتكفير وهدم القبور. نحن رأينا ما صنعت هذه المدرسة، مدرسة محمد بن عبد الوهاب وقبله ابن تيمية، هذه المدرسة المتطرفة التي سببت إلى الفرقة بين المسلمين، ولا المسلمون كانوا يعيشون مع بعض باحترام ومحبة. رأينا التعاون العلمي مع علماء المسلمين، لكن جاءت هذه المدرسة، هذه الفرقة، الخوارج، ليمزقوا صفوف المسلمين. واليوم نرى ماذا يفعلون في البلدان الإسلامية. اليوم حقيقة الصور في أفغانستان مؤلمة، مؤلمة جدا. هذه الشرمذة عادت بعد 20 سنة، عادوا إلى السلطة وعادوا، والله يسر. بعد شنو يسوون مع الشيعة أخوتنا الأعزاء في أفغانستان؟ الشيعة شنو يسوون وياهم؟ ما ندري بعد. الله يحفظهم إن شاء الله، الله يدفع هؤلاء الخبثاء الذين ينتمون إلى المدرسة الوهابية. حقيقة مآسي، مأساة أفغانستان، مأساة أيها الأحبة. لا بد أن نجعل هذا البلد نصب أعيننا وأن نعمل لحل سلمي لهذا البلد. حقيقة مساكين، فالمنظر مأساوي اليوم في أفغانستان. تخلى العالم عن هذا البلد، تخلى تماما الحكومات، الدول تخلوا عن هذا البلد. ليش؟ هذول مو مساكين، هذول مو مظلومين. وبيد منو جزارين مثل طالبان؟ ماكو جزارين مثل طالبان، وحوش برابرة ينتمون إلى هذه المدرسة، مدرسة عبد الله محمد بن عبد الله، المدرسة الوهابية، هذه المدرسة التكفيرية التي تؤمن بقطع الرؤوس وسبي النساء وقتل الأطفال. الله يستر. أيها الأحبة، هذه الفرصة في محرم لندعو أبناء العامة أن يحضروا مجالسنا. نعم، أبناء العامة هم أيضا يحبون أهل البيت. النواصب مو كل العامة نواصب، كثير منهم يحبون أهل البيت. لندعوهم ليحضروا مجالسنا، لينظروا ماذا نقول. نحن لا نسب ولا نشتم، مبادئنا من القرآن ومن سيرة أهل البيت، هذه السيرة الطاهرة المملوءة بالحب والمحبة والاحترام والأخلاق الفاضلة. لندعوهم يحضروا مجالسنا، يحضروا مجالس الحسين. الحسين للجميع أيها الأحبة، الحسين ليس احتكارا على أحد، الحسين نهض لأجل الإسلام، لأجل الإصلاح في هذه الأمة. لندعوهم إلى حضور هذه المجالس، هذه المآتم، هذه المدارس، ليتعلموا من قيم الحسين عليه السلام. كل من يسمع عن الحسين يعشق الحسين.
أنت ليس من الضروري أن تكون شيعيا لتعشق الحسين وتحترم الحسين وتبكي على الحسين. كل من يسبع بهذا المصاب كيف قتل الحسين وأصحابه بهذه الطريقة الوحشية، والجماعة اليوم في أفغانستان القوم أبناء القوم، القوم أبناء القوم، هذول يتعلمون الوحشية ممن كان في كربلاء، ممن قتل الحسين بنفس الوحشية وبنفس الأسلوب وبنفس التطرف وبنفس التكفير. القوم أبناء القوم. صلى الله عليك يا أبا عبد الله، السلام عليك يا أبا عبد الله. في هذه الليلة أيها الأحبة نحن نستذكر شهيدا من شهداء الطف، وهو ولد شاب لم يبلغ الحلم. في ليلة العاشر من المحرم، سنذكر إن شاء الله في ليلة العاشر سنذكر التفاصيل ماذا جرى في مخيم الحسين في تلك الليلة. الحسين عليه السلام وقف خطيبا وحصل ما حصل، إن شاء الله نذكر التفاصيل، إلى أن أخبر القوم بالشهادة، بشرهم بالشهادة. فوقف القاسم بن الحسن قال: يا عم، وهل أنا من الشهداء؟ هل أنا أيضا أقتل يوم غد؟ الحسين عليه السلام استغرب من هذا السؤال، كيف يجيب؟ قال له: بني، وكيف ترى الموت؟ وكيف الموت عندك؟ قال: والله يا عم، في نصرتك أحلى من العسل. انظروا، عقل أكبر من عقول الرجال، عجيب. هذا كان القاسم بن الحسن، كان عنده شجاعة عجيبة. ويقال أنه في يوم العاشر حينما دخل إلى المعركة هدفه كان صاحب الراية، ما راح إلى الجنود الصغار، راح إلى صاحب الراية، طموح، عنده طموح عالية. جاء إلى الحسين عليه السلام، جاء ليستأذن بعد أن قتل علي الأكبر وبنو هاشم، أفراد من بني هاشم، جاء القاسم إلى الإمام الحسين عليه السلام ليستأذن في الدخول إلى المعركة. الإمام الحسين عليه السلام رفض، كيف يأذن للقاسم وهو ذلك اليتيم الذي رباه في بيته، كيف يسمح له؟ ذهب القاسم سويعات وعاد، عاد بكتاب من الإمام الحسن: أخي أبا عبد الله، سيأتي يوم لا ناصر لك فيه ولا معين، اسمح للقاسم أن يكون جنديا مضحيا في معسكرك يا أبا عبد الله. فأخذ القاسم وضمه إلى صدره وصار يبكيان ساعة، ثم ألبسه عمامة والده الحسن وأعطاه سيفه، ودخل القاسم إلى المعركة. إن تنكروني فأنا نجل الحسن، سبط النبي المصطفى والمؤتمن، هذا الحسين كالأسير المرتهن، بين أناس لاصقوا صوب المزن. دخل إلى المعركة وقاتل قتال الأبطال، يقول حميد بن مسلم: رأينا شابا وجهه كالقمر، يتلألأ كالقمر في ليلة كماله، فقلت: سبحان الله، لو توجه إلي هذا الغلام وضربني ما كنت أضربه، لكن كان جنديا بجنبي، قال: والله لأثكلن به عمه، لأثكلن به عمه. يقول: فدنا من، فانقطع شسع نعل القاسم، دنا ليصلح ذلك النعل، آجركم الله يا مؤمنين. فضربه عدو الله على رأسه، سقط من على فرسه، سقط إلى الأرض وهو ينادي: وعماه،
عليك مني السلام، فهذا جدي قد سقاني بكأسه الأوفى لا أظمأ بعدها أبدا، وإن لك كأسا مذخورة فالعجل العجل جاء إليه الحسين، مسح الدم والتراب من على وجهه وهو يقول يعز على عمك أن تدعوه فلا يجيبك، أو يجيبك فلا يعينك، أو يعينك فلا يغني عنك شيئا، تبا لقوم قتلوك، ومن كان خصمهم يوم القيامة جدك وأبوك. بكى وناداه يا جاسم اش بيدي، يا ريت السيف قبلك حز وريدي، هايان الكوم تخلوني وحدي. أخذه الحسين عليه السلام، عاد به إلى المعسكر، وضعه بجنب علي الأكبر، جعل ينظر إلى علي الأكبر ساعة وهو يبكي، ثم ينظر إلى القاسم وهو يبكي، جاب ومدد يا ما بين أخوته، وبكى عيدهم يا ويلي وهم موته، بس ما سمعن النسوان صوته، جد زينب تصيح الله أكبر. يا كوكبا ما كان أقصر عمره، وكذا تكون كواكب الأسحار. نسألك اللهم وندعوك باسمك العلي الأعظم الأعز الأجل الأكرم يا الله، اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا عيبا إلا سترته، ولا خوفا إلا آمنته، ولا رزقا إلا بسطته، ولا شملا إلا جمعته، ولا مرضا إلا شفيته، ولا غائبا إلا حفظته وأدنيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة لك فيها رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. ولأرواح المؤمنين والمؤمنات والعلماء والشهداء نقرأ سورة الفاتحة مع الصلوات. اللهم صل على محمد وآل محمد.